من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن اے آخری امت، اے امت مصطفیٰ، تہاݙے واسطے حضرت ابراہیم اور حضرت ابراہیم کلمہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم، لیکن اللہ تعالیٰ نے ساکوں جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ نے حضرت ابراہیم علیہ السلام کی تابعداری پسند کیا ہے۔ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ۔ اے لوگو، تہاݙے واسطے آمنہ دے لال جناب محمد کریم علیہ السلام دی زندگی تہاݙے واسطے حضرت ابراہیم علیہ السلام دی زندگی۔ اساں حضرت ابراہیم علیہ السلام دی جیڑھی زندگی کوں اپݨے واسطے نمونہ سمجھے، او صرف قربانی کوں نمونہ سمجھے۔ صحابہ کرام نے ما ہذہ الاضاحی، کہ اساں قربانی کیا ہے، کیوں کریں؟ آپ نے فرمایا، ہذہ سنۃ ابیکم ابراہیم، اے تہاݙے بابے ابراہیم علیہ السلام دی سنت ہے۔ اساں صرف حضرت ابراہیم علیہ السلام دی سیرت وچوں، انہاں دی ملت وچوں، انہاں دی تابعداری وچوں، انہاں دی قربانی کی تھی، انہاں دی ذاتی زندگی دا اساں حالانکہ اے جیڑھی قربانی اللہ نے زندہ رکھی، قربانی دے وچوں حضرت ابراہیم علیہ السلام دیاں قربانی، کوئی قربانی جب تک زندہ نہیں رہندی، جب تک کوئی پچھوں قربانیاں نہ ہو۔ تاں واسطے کہ اللہ تعالیٰ نے نہیں آکھیا تہاݙے واسطے حضرت قربانی نہیں آکھیا۔ اللہ نے فرمایا تہاݙے واسطے حضرت ابراہیم علیہ السلام، تھوڑا جیہا انہاں دی زندگی تے غور کرو، انہاں دی قربانی۔ میں تہاکوں سݨاساں۔ برادری تے قوم نال متھا ݙتے نے اللہ دے تعلق دے بارے۔ قوم آہدی ہئی تاریں کوں رب من، قوم آہدی ہئی چندر کوں رب من، قوم آہدی ہئی سورج کوں رب من۔ حضرت ابراہیم علیہ السلام آہدے ہن، میݙا رب آسماناں والا اللہ ہے، میݙا اوہو رب ہے، او میݙے کنے دلائل وی ہن، اللہ ٻہوں کجھ کر سڳدے۔ قوم نے اپݨے دلائل ݙتے، حضرت ابراہیم علیہ السلام نے اپݨے دلائل ݙتے۔ اللہ فرمیندے، آخر کار غالب آیا، قوم آخر مجبور تھی ڳئی۔ بالآخر انہیں کوں اعلان کر ڳیا کہ جی، تساں ڄاݨو تے تہاݙی برادری ڄاݨے، إني بريء۔ ابراہیم کوں بھا دے چیخے اچ سٹݨ پئے۔ اللہ فرمیندے، ابراہیم علیہ السلام جھجکیا ہی نہیں، ذرہ ہی نہیں گھبرایا۔ بھا دے چیخے اچ لڳا ڳئے، نال ساݙے ذمے لا چھوڑیے سی، تہاݙے تعلق دی وجہ توں ویندا پیاں، باقی تساں ڄاݨو تے تہاݙا کم ڄاݨے۔ اللہ آہدے، اساں اتھائیں چیک کیتے سے، ایکوں اپݨی جان پیاری کائنا ہئی، ایکوں ساݙا فرمان پیارا۔ اے جیڑھی قربانی ہے ابراہیم دی، شاہ صدر دین آلیو، اے پیغام ݙیندی ہے، ہر تعلق کمزور سمجھو، سب توں زیادہ مضبوط تعلق سمجھو تے رب دا تعلق سمجھو۔ اے قربانی سبق ݙیندی ہے، ساریاں محبتاں ادھوریاں سمجھو، اگر پوری محبت سمجھو تے عرشاں والے رب دی محبت سمجھو۔ قربان تھی ونڄو اللہ دے ناں تے، جیویں ابراہیم علیہ السلام قربان تھی ڳیا ہا۔ اساں جانور قربان کرݨے اڄ، اساں سارے کرݨے۔ ذرا ایمان نال ݙسو ہاں، اساں برادری دیاں رسماں قربان کر چکے ہیں؟ ایمان نال ݙسو، اساں اپݨی ضد قربان کر چکے ہیں؟ ایمان نال ݙسو، اساں اپݨی انا قربان کر چکے ہیں؟ ذرا تھوڑا جیہاں ہوش نال ݙسو، اساں کیا شرک تے بدعت قربان کر چکے ہیں؟ اساں اپݨے اچ جیڑھی میں ہے، او قربان کر چکے ہیں؟ بھائی جان، میں ول معذرت نال آکھساں، اگر اساں کوئی شے قربان نہیں کیتی، تاں صرف ٻکرے دی تے جانور دی قربانی دی اللہ کوئی لوڑ کائے۔ اللہ آہدے، میݙے واسطے رت دی کوئی اہمیت نہیں، میݙے واسطے گوشت دی کوئی اہمیت نہیں۔ میں اصل اے ݙیکھݨا چاہنداں، میݙے واسطے توں قربانیاں کتنا ݙیندیں۔ میں اگر ݙینہہ اچ پنج واری تیکوں حی علی الصلاۃ دیاں آوازاں ݙیواں، ظالما توں کھنگدا ہی نہیں، تے اڄ ودیں تھیا ٻکرے چھترے ذبح کریندا۔ تیں ساݙی خاطر اپݨی ہٹی قربان نہیں کیتی۔ توں اپݨی دکان کوں چھوڑ کے مسیت تک نہیں آیا، اپݨا گھر تے بسترا چھوڑ کے نماز تک نہیں آیا، تے ہݨ بھاویں کروڑاں تے لکھاں دے جانور ذبح کریں، تیݙا اپݨا گوشت ہے۔ اساں قربانی نہیں ݙیندے، اساں قربانیاں ݙیندے ہیں۔ قربانیاں اساں اے ݙیندے ہیں، ساݙی خاطر توں کیا کجھ کر سڳدیں؟ اساں تیݙی خاطر ابلیس کوں لعنتی بݨایا ہا، اساں تیݙی خاطر آسمان بݨائے، اساں تیݙی خاطر زمین بݨائی ہے۔ اوئے انسانا، اساں تیݙی خاطر ہوا بݨائی ہے، اساں تیݙی خاطر جنت بݨائی ہے، اساں تیݙی خاطر پورا سسٹم بݨائے کائنات دا۔ ذرا تھوڑا جیہاں گریبان اچ اڄ جھاتی پا، وݙا ݙینہہ ہے، تیں ساݙی خاطر کیا قربان کیتے؟ تیں ساݙی خاطر کیا قربان کیتے؟ کیڑھی چیز ہے جیڑھی تیں ساݙی خاطر چھوڑ ݙتی ہووے؟ تیݙا دل آہدا ہووے تے تیں چھوڑ ݙتی ہووے۔ تیݙا دل آہدے میں سگریٹ پیواں، میں اللہ نے آکھیا سگریٹ حرام ہے، تیں دل دی منی ہے، ساݙی نہیں منی۔ اڄ میں تیݙا جانور قبول چا کراں؟ تیݙے دل آکھے میں شراب پیواں، اساں آکھے شراب نہیں پیوݨی، تیں شراب پیتی ہے دل دی من کے، ساݙی نوی منی۔ اڄ میں تیݙی رتوݨ قبول چا کراں؟ اڄ میں تیݙا گوشت قبول چا کراں؟ اساں تیکوں آکھے وے سود دا کاروبار حرام ہے، تیں ساݙی خاطر سود چھوڑݨ گوارا نہیں کیتا۔ اساں تیکوں آکھے چہرے تے ݙاڑھی چھوڑ ݙے، ݙاڑھی کوں کٹݨ حرام ہے، تیں ایہا ہی قربانی نہیں چا ݙتی، تے ہݨ تیݙے میں ݙنگر کیویں ݙیکھاں؟ اللہ آہدے میں قربانی نہیں ݙیہدا، میں قربانیاں ݙیہداں، قربانیاں۔ ابراہیم علیہ السلام دا رب نال کتنا پیارا تعلق ہا۔ اچھا تساں ݙسو میرے بھراوو، کیا تہاکوں پیدا رب نے نہیں کیتا؟ تساں ݙسو کیا تہاکوں اے جیݙا وݙا رب نے نہیں بݨایا؟ تساں ݙسو تہاکوں صحت رب نے نہیں ݙتی؟ کیا رب دا تہاݙے اتے اتنا حق نہیں جتنا رب دا ابراہیم علیہ السلام تے حق ہا؟ کیا اللہ پاک تہاݙے ساݙے کنے او چیز نہیں منوا سڳدا جیڑھی حضرت ابراہیم علیہ السلام کے منوائی ہاسی؟ او وی تاں انسان ہا۔ اللہ the order آندا ڳئے، اللہ دے آرڈر دے اڳوں منیندا ڳئے۔ اللہ آہدے وݙی آزمائش آئی، وݙی۔ میں کہ پتر اپݨا کوہ ساݙے در تے، پتر اپݨا کوہ۔ اللہ آہدے دنیا کائنات وچ کوئی ایسا رشتہ نہیں۔ پتر کوہݨ دا مطلب اے ہا اپݨے جگر کوں کوہݨ۔ پتر کوہݨ دا مطلب ہا اپݨے دل کوں کوہݨ۔ پتر کوہݨ دا مطلب ہا اپݨی محبت کوں کوہݨ۔ اللہ آہدے اساں ݙٹھے، اساں ݙٹھے، فرشتے ݙیکھݨ والے ہن، اساں ݙیکھݨ والے ہاسے۔ عرش توں ساݙی نظر ابراہیم تے آئی، 100 سال کے اتے عمر آئی، ہتھ کمبدے پئے۔ پہلے اپݨی گھر والی ہاجرہ کوں تیار کیتے سی، حضرت ہاجرہ نے وی تیار کیتے، ݙوہیں تیار کر کے اسماعیل وی تیار تھی ڳئے۔ اللہ آہدے اساں کہ ݙیکھوں سہی ویندا کے تک۔ ہک پاسے محبت ہے، بیوی دی محبت ہے، پتر دی محبت ہے، دل دا ٹکڑا ہے، ٻئے پاسوں ساݙا ایویں چھڑا خواب دی صورت وچ آرڈر آ۔ اللہ ول کیا تھیا؟ اللہ آہدے وے کائنات والیو، میں تہاکوں کیڑھے لفظیں وچ ݙساں؟ بس دیر نہیں سی کیتی، ایویں ہتھ کمبدے ہوئے اپݨے پتر دے سر تے لائن سی۔ فلما اسلما وتلہ للجبین، ایویں پاسے تے زمین تے سٹے سی چا، رخ دا بیت اللہ دو چا کیتے سی، ہتھ کمبدے پئے ہن سی۔ اللہ پاک فرمیندے، ساݙا عرش ہل ڳئے، توں نماز نہیں پڑھ سڳدا ساݙے آرڈر تے، اساں تیݙے جانور قبول کروں؟ ابراہیم نبی دی قربانی ݙیکھ، پتر کوں لٹا ݙتے سی، تیں اپݨی عقل اور اپݨے دل دی تمنا نہیں ذبح کیتی۔ تیکوں رب آہدے ہوئے کہیں دا دل نہ ݙکھایا کر ظالما، سارا ݙینہہ اساں لوگیں دی دل آزاری کریندے ہیں۔ تیکوں رب آکھے پیو ماں دی نافرمانی نہ کیتی کر وے انسانا، سارا ݙینہہ پیو ماں کوں کھلے مریندے ہیں۔ تیکوں رب آکھے شرک نہ کیتا کر میݙا بندہ، تیں ساری زندگی اللہ نال شرک کیتے۔ کیا ضرورت ہے جانور ذبح کرݨ دی؟ اللہ آہدے اوئے دنیا کائنات والیو، تساں غلط سمجھے، میکوں تہاݙے جانور دی لوڑ کائنا آئی، میں تہاݙیاں قربانیاں ݙیکھݨ چاہندا ہم کہ تہاݙے دل وچ میں رب دی محبت کتنا ہے۔ میں اللہ نے تہاکوں ماں دے پیٹ وچ حفاظت نال رکھے۔ تہاکوں پتہ ہے تہاݙے ماں دے پیٹ وچ پخانے والی نالی وی ہئی، چھوٹے پیشاب والی نالی وی ہئی، تہاݙی اماں دی غذا والی نالی وی ہئی۔ میں اللہ پاک دی نگرانی ݙیکھ، میں اللہ نے پاٹی والی تے پیشاب والی نالی تیݙی غذا والی نالی اچ نہیں رلݨ ݙتی۔ ساݙے قدرت دے کارخانے ݙیکھ، اساں تیݙیاں حفاظتاں کروں۔ رات دا بیجے چھٹ کے توں سم پندئیں، تیݙے فصلیں دی اساں رکھوالی کروں۔ مسیتاں ساݙیاں ویران کریں، اذانیں ساݙیاں تے بکواساں کریں، قرآن ساݙے دی توہین کریں۔ تیݙی قربانی کوں میں کیا کراں؟ تیݙے جانور کوں کیا کراں؟ تیݙی گھر دی چار حویلی اچ قربانی نہیں نظردی، ٻاہر ݙنگر ذبح تھیندا پئے۔ تیݙے چہرے تے قربانی نہیں نظردی، ٻاہر جانور ذبح تھیندا پئے۔ اللہ آہدے حضرت ابراہیم قربانیاں ݙتن، قربانیاں، قربانی نہیں ݙتی۔ تساں وی قربانیاں ݙیو، ݙیو قربانی، ݙیو اپݨی بھیݨ دا حق، اے ہے قربانی، ݙیو اپݨی بیٹی دا حق، اے ہے قربانی۔ اڄ جھکو اپݨے ابے دے پیریں اچ، اے ہے قربانی۔ اپݨی اماں دے متھے کوں چمو، اے ہے قربانی۔ اڄ وݙے بھرا کوں سینے نال لاؤ، اے ہے قربانی۔ اڄ قتل معاف کر ݙیو، اے ہے قربانی۔ اڄ لوگیں کوں اپݨے متھے نال چمواؤ، اے ہے قربانی۔ نماز دا وعدہ کرو، اے ہے قربانی۔ چھوڑو اڄ حرام، اے ہے قربانی۔ میں تہاݙے ݙنگر کوں کیا کراں؟ میں تاں رت کے وی پاک ہاں، میں تاں گوشت کے وی پاک ہاں، میں تاں تہاݙے جانوریں کے وی پاک ہاں۔ قربانیاں ݙیندے ریہے، سال دے سال نظردے ہو عید دے میدان اچ۔ اللہ آہدے انہاں کوں ݙس ݙیو، کوئی قربانی نہیں۔ اے ہئی اصل قربانی۔ اللہ دے ہتھ کمبدے پئے ہن۔ ایویں لٹائے سی چا، ساݙا عرش ہل ڳئے۔ اللہ دی قسم ہے بھائیو، میݙے کول الفاظ کائنی۔ کیا منظر ہوسی او، لٹائے سی چا۔ اللہ دے بعد پتر کوں ݙٹھا وی، پتر دھرک سڳدا ہا، ہتھیں وچوں نکل کے بھڄ سڳدا ہا۔ پتر بھڄیا، ٻڈھڑا کیا کر سڳدا 100 سال والا؟ اللہ دے پیو لٹیندا پئے، پتر لٹیندا پئے، بس ایویں چھڑا زمین تے لٹائے سی۔ اساں آواز ݙتی ہے، یا ابراہیم، اوئے بس کر یار، تیں تے اخیر کر ݙتی ہوئے ابراہیم، تیں تے حد کر ݙتی ہوئے۔ میں آکھیا اپݨے ابے کوں چھوڑ، تیں ابا چھوڑ ݙتے۔ میں آکھیا برادری کوں چھوڑ، تیں برادری چھوڑ ݙتی ہے۔ اللہ آہدے وے ابراہیم، میکوں میݙے جلال دی قسم ہے، تیݙیاں ساریاں قربانیاں قرآن بݨیساں۔ تے تیݙیاں ساریاں قربانیاں انہیں 16ویں صدی آلیاں کوں، نبی دی آخری امت کوں سݨویساں۔ متاں انہیں دے چیتے اچ چا آوے، انہیں کوں پتہ لڳے رب دی خاطر کیویں زندگی گزریندی ہے۔ اپݨی مرضی نہیں کریندی، اپݨی مرضی نہیں کریندی چاچا، اپݨی مرضی نہیں کریندی۔ اللہ جیویں آہدا ونڄے اونویں کریندا ونڄے، اصل قربانی ہے۔ اللہ جیویں حکم ݙیوے اونویں کر، اے اصل قربانی ہے۔ اساں آکھیا اوئے ابراہیم، اوئے ابراہیم، چھری اپݨی ہک پاسے کر۔ ݙٹھے کیویں معصوم کوں لٹائی چا۔ اللہ آہدے اساں اعلان کیتے سے، صدقت، صدقت الرؤیا، ابراہیم حق ادا کر ݙتئی، اینجھی قربانی ݙتی ہے ساݙے ناں تے، نہ تیݙے توں پہلے کہیں ساݙے نال ایہو جیہاں تعلق بݨایا ہا، نہ تیݙے بعد ساݙے نال کہیں ایہو جیہاں تعلق بݨایا۔ اللہ قرآن اچ بار بار آہدے، ابراہیمی بݨو، ابراہیمی۔ جیویں ابراہیم کوں برادری پیاری کائنا ہئی، میں پیارا ہامی۔ تیکوں برادری پیاری ہے، میں پیارا کائنی۔ جانور ذبح کرݨ کے پہلے ابراہیمی بݨو۔ ابراہیم کوں کوئی شے پیاری کائنا ہئی۔ میں ہتھ ٻدھ کے آکھساں، میݙے وسیب دے پیارے لوگ ہو، کیوں کاوڑ کریندے ہو؟ ابراہیم علیہ السلام کاوڑیل ہا؟ اوئے کیوں مندے کڈھدے ہو؟ تہاکوں مندے زیب ݙیندن، ابراہیم علیہ السلام مندے کڈھدا؟ کیوں لوکاں دی عزت نال کھلواڑ کریندے ہو؟ ابراہیم علیہ السلام باعزت انسان ہا۔ اللہ آہدے پہلے ابراہیمی بݨو۔ اڳلی ڳالھ سݨیں ذرا۔ اچھا، اللہ سئیاں ابراہیم دی قربانی پسند آ ڳئی ہے۔ اسماعیل، اللہ آہدے میکوں میݙے جلال دی قسم ہے، اتنا ادب والا ٻال میں نہیں ݙٹھا جتنا ادب اسماعیل کیتی۔ آہدا پئے ابا کر گزرو۔ یا ابت افعل ما تؤمر، ستجدنی ان شاء اللہ من الصابرین۔ ایندا ہک سرائیکی معنی کراں تیݙی ٻولی اچ۔ بابا جی کر گزرو، میں چنگھݨ گوارا وی نہ کریساں۔ من الصابرین۔ اللہ آہدے میں اسماعیل کوں چھری تلوں بچائے، با ادب ہا۔ ابراہیم دیاں قربانیاں منیاں وی، او میݙے نال تعلق رکھدا ہا۔ تہاݙے وچ اگر ایہا چیز ہے تے جانور خوشی نال ذبح کرو، اگر اے چیز کائنی تاں ول ٹھیک ہے، گوشت آ تہاݙا، تہاکوں نصیب تھی ڳئے، اپݨے پیسے ہن، تہاݙے اپݨا گوشت ہے۔ بھائی جان، اسلام قربانیاں منگدے۔ جیلے بندہ مسلمان تھیوے، اپݨی مرضی نال ٻہہ نہیں سڳدا، اپݨی مرضی نال کپڑے نہیں پا سڳدا، اپݨی مرضی نال دھی پتر نہیں پرنا سڳدا۔ اللہ آہدے ابراہیم نبی تہاݙے واسطے نمونہ ہے۔ اڳلی ڳالھ سݨیں ذرا۔ ہݨ چلو قربانی کیتی کھڑے ہیں، اللہ قبول کرے۔ تے قربانی وی تھی ڳئی ہے۔ تے قربانی واسطے خیال کریں، قربانی دا گوشت ہے نا جیڑھا، اوندی تقسیم انصاف نال کریں۔ اوندی تقسیم چلو غریبیں تک ہی پہنچاویں۔ اساں پتہ کیا کریندے ہیں؟ اساں انصاف کینسے کریندے۔ پہلے پہلے اساں او جیڑھی کلیجی والی ٻوٹی ہے، او ساری چا گھدی تے آپ چا پکائی۔ آکھے سے کیوں؟ آکھے سے پتی دار کھوسن۔ کلیجی دی ٻوٹی کہیں غریب تک نہیں ڳئی۔ اگر نہیں ڳئی تے قربانی اچ عدل نہیں۔ یاد رکھائے، گوشت صحیح تقسیم کائنی تھیا۔ پاوے کݙہیں ݙتن سے کہیں غریب کوں، کݙہیں کلیجی ݙتی سے، کݙہیں کوئی اچھی چیز ݙتی سے۔ چوڑا پہلے پہلے کٹ کے اپݨے گھر ݙتے سے، بھئی اے پکاؤ، چلو اساں کھا گھنسوں، باقی تقسیم کریسوں۔ نہ میݙا بھرا، دھوکا نہیں کرݨا۔ قربانی دا گوشت غریبیں تک پہنچاؤ، لیکن برابر انصاف نال، عدل نال۔ لیکن اصل قربانی ہے جیویں تہاکوں اللہ فرماوے، اونویں تساں کر گزرو۔ جیندے دل اچ اخلاص ہے، نیت ہے، ریاکاری نہیں، اوندی قربانی قبول ہے۔ اور جیندے دل اچ اللہ دا ݙر ہے، اوندی قربانی قبول ہے۔ اور جیڑھا حلال خور ہے، اوندی قربانی قبول ہے۔ اور جیڑھا نبی پاک دی سنت دا پیروکار ہے، اوندی قربانی قبول ہے۔ اللہ توں دعا ہے، اللہ عمل دی توفیق بخشے۔ اللہ ساکوں اپݨا من، تن، اپݨی سوچ، اپݨی فکر اللہ دے ناں تے قربان کرݨ دی توفیق عطا فرماوے۔ وما علینا الا البلاغ المبین۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجهک ولعظیم سلطانک۔ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما۔ یا اللہ، یا اللہ، توں گواہ تھی ونڄ، ساݙی زندگی اچ تیݙی توحید موجود ہے۔ اساں شرک کے بیزار ہیں۔ اللہ، اساں ابراہیمی ہیں۔ پروردگار، دلیں دے راز ڄاݨدا ہیں، ساݙیاں قربانیاں قبول فرما۔ اللہ، شرک توں محفوظ فرما۔ اللہ، بدعت رسم رواجیں توں محفوظ فرما۔ یا اللہ، توحید والی زندگی نصیب فرما۔ اللہ، نماز والی زندگی نصیب فرما۔ اللہ، عقیدہ توحید والی زندگی نصیب فرما۔ حسد کے بچا، غیبت کے بچا، چغلی کے بچا، بہتان تے الزام کے بچا۔ اے اللہ، اساں گناہگار ہیں، ساݙے ورگا گناہگار کوئی نہیں، تیݙے ورگا بخشݨ ہار کوئی نہیں۔ اے اللہ، تیکوں تیݙے 99 نامیں دا واسطہ ہے، ساݙے کبیرہ صغیرہ گناہ معاف فرما۔ یا اللہ، اساں آزمائشاں برداشت نہیں کر سڳدے، اللہ، آزمائشیں توں محفوظ فرما۔ یا اللہ، جیڑھے جیڑھے تیݙے بندے بیمار ہن، مریض ہن، ہسپتالاں اچ ہن، گھراں اچ ہن، سفر اچ ہن، حضر اچ ہن، اللہ، اپݨی خاص رحمت نال اڄ وݙا ݙینہہ ہے مالکا، بیماریں کوں شفا عطا فرما۔ یا اللہ، ساݙے کئی سڄݨ ہن جیڑھے ساݙے نال موجود کائنی۔ اللہ، تیݙے فیصلے تے راضی ہیں۔ جیڑھے جیڑھے سڄݨ سفر آخرت تے روانہ ہن، اللہ، انہاں دی آخرت آسان فرما۔ یا اللہ، جیڑھے جیڑھے لوگ قبراں پئے بݨیندن، اللہ، تیݙا فیصلہ منی پئین۔ پروردگارا، توں غفور ہیں، توں رحیم ہیں۔ اللہ، ساݙے وݙ وݙیریں بزرگیں دیاں قبراں منور فرما۔ یا اللہ، جے تک زندگی ݙے، اسلام ایمان والی ݙے، جیڑھے ویلے موت آوے، مردے ٹائم کلمے دی دولت نصیب فرما۔ یا اللہ، کہیں دی دل آزاری کرݨ کے محفوظ فرما۔ یا اللہ، حسد کے بچا، لوگیں دے حق کھاوݨ کے بچا، ماں باپ دا ادب نصیب فرما۔ اے اللہ، نمازی بݨا، یا اللہ، نمازی بݨا۔ یا اللہ، میری دلی دعا ہے، جیڑھے ویلے موت آوے تے قرآن پڑھدے موت نصیب فرما۔ یا اللہ، تیݙے دین دا وعظ زبان تے ہووے۔ یا اللہ، آخری وقت توحید دا وعظ نصیب فرما۔ یا اللہ، اپݨے دین متین دا خادم بݨا۔ یا اللہ، جیڑھے جیڑھے تیݙے بندے چل کے آئن، سب دا چلاوݨ قبول فرما۔ یا اللہ، ساݙے اچ کمزوریاں لکھاں ہن۔ یا اللہ، ساݙے ورگا عیب والا کوئی نہیں۔ اے اللہ، تیݙے ورگا بخشݨ ہار کوئی نہیں۔ چھوٹی موٹی قربانی اساں کیتی ہوئی ہے، اساں ساریں دی قربانی دا نذرانہ قبول فرما۔ یا اللہ، ساکوں اپݨے در دا خادم بݨا۔ یا اللہ، ساکوں منگݨ دا ݙا نہیں آندا، بن منگے عطا فرما۔ یا اللہ، ایں مرکز، ایں مدرسے مسجد کوں دن دگنی رات چگنی ترقی عطا فرما۔ یا اللہ، ایں مرکز دے بانی نانا جی حاجی غلام حیدر خان دستی دی قبر منور فرما۔ یا اللہ، اڄ دیاں رونقاں انہاں واسطے ذریعہ نجات بݨا۔ یا اللہ، میرے والد محترم سمیت جیڑھے جیڑھے عزیز و اقارب، رشتہ دار، والدین، بھیݨیں بھرا فوت ہو ڳئے، اللہ، سب دی آخرت آسان فرما۔ یا اللہ، تعصب کے بچا، یا اللہ، کاوڑ کے بچا، یا اللہ، غصے کے بچا، یا اللہ، نرمی نصیب فرما، یا اللہ، پیار نصیب فرما، یا اللہ، اپݨے محبوب دا سچا پکا تابعدار بݨا، یا اللہ، اتفاق نصیب فرما، یا اللہ، اتفاق نصیب فرما، یا اللہ، ساکوں جہنم دی بھا توں آزاد فرما۔ اے اللہ، قبر دے عذاب توں نجات عطا فرما، جنت الفردوس دا داخلہ نصیب فرما۔ یا اللہ، ملک پاکستان دی خیر فرما، اسلامی سرحدیں دی حفاظت فرما، حرمین شریفین دی حفاظت فرما۔ یا اللہ، اپݨی خاص توفیق نال بیت اللہ دا حج نصیب فرما۔ یا اللہ، ساݙی دعا قبول فرما۔ یا اللہ، ساکوں آپس اچ کھنڈ کھیر بݨا۔ یا اللہ، ساکوں آپس اچ کھنڈ کھیر بݨا۔ یا اللہ، سیدنا ابراہیم علیہ السلام دی زندگی دے مطابق زندگی بسر کرݨ دی توفیق عطا فرما۔ یا اللہ، جیڑھے بے اولاد ہن، نرینہ اولاد عطا فرما۔ یا اللہ، جیڑھے صاحب اولاد ہن، اپݨے اولادیں دی وجہ توں پریشان ہن، اللہ، انہاں دیاں پریشانیاں دور فرما۔ یا اللہ، جنہاں بھیݨیں دے بھرا کائنی، انہاں کوں بھرا نصیب فرما۔ یا اللہ، جنہاں بھراواں دیاں بھیݨیں کائنی، انہاں کوں بھیݨ نصیب فرما۔ یا اللہ، ساݙے گھریں چ رحمت دا نزول فرما۔ جھیڑے جھڳڑیاں توں بچا، ذلت رسوائی توں بچا، تنازعے جھڳڑیاں توں بچا، شر شیطان تے فتنے توں بچا، عقیدہ توحید و سنت نصیب فرما۔ یا اللہ، ساݙی دعا قبول فرما۔ ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. صلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وصحبه وأهل بيته وذريته أجمعين برحمتك يا أرحم الراحمين. میری طرف سارے احباب کو عید دی مبارک۔